بسم الله الرحمن الرحيم. أبناء بنات طلاب الصف الأول الثانوي أولى ثانوي فرنساوي ترم تاني الوحدة الرابعة الدرس الأول. Unité 4 le club des athlètes leçon 1 d'écrire des personnes. Anne A lit le document puis répond à la question suivante. De Marie à Farida objet je me présente. Moi c'est Marie Daniel. أنا Marie Daniel. Je suis parisienne. أنا باريسية. J'habite avec mes parents أسكن مع والدي et ma petite sœur أختي الصغيرة فيكتوار. Mon père أبي a 45 ans 45 سنة. Il est docteur طبيب. هو دكتور. Il a une taille moyenne قامة متوسطة. Il est hyper sportif رياضي. Il joue au tennis يمارس لعبة التنس وفوتبول كرة القدم and وكرة اليد. Ma mère جولي a 43 ans 43 سنة. Elle est mince نحيفة et blonde شقراء. Elle joue bien au hockey بتلعب هوكي. فيكتوار a 14 ans 14 سنة. Elle va au collège تذهب إلى المدرسة الإعدادي. ماري كوري اسم المدرسة. إيلام ناجي تحب السباحة dans la piscine حمام السباحة. Moi j'aime lire أحب القراءة à la bibliothèque المكتبة. Je ne supporte pas le sport لا أتحمل الرياضة. ما بتحبش الرياضة بقى. ماري شوازي. ماري aime beaucoup. ماري بتحب كتير. ماري بتقول الجملة الصفراء moi j'aime lire à la bibliothèque. طب ما فيش لير هنا بس في lecture. لا lecture بتحب لا lecture. جميل. بتحب لا lecture. تمام. لو بير دو ماري جو. لو بير والدها بيشتغل ايه؟ هنا مون بير. ايوه امشي معايا. في الاخضر الجو او تنس يلعب رياضة التنس. يلعب رياضة التنس. تمام. وبيلعب تنس وفوتبول واوند. مفيش هنا الا تنس. جميل. لا مير دي ماري والدة ماري تملك. نبص هنا ماري جولي 43 ans. فين 43 هنا؟ 43 اهي 43. فيكتوار في. فيكتوار بتمارس رياضة ايه او بتحب ايه؟ مين فيكتوار دي؟ اهي فيكتوار اهي 14 كوليج. الام ناجي دو لا بيسين بتحب لا ناتاسيون. ايوه فير دي لا ناتاسيون تمارس رياضة لا ناتاسيون السباحة. يبقى ناجي ده الفعل ناتاسيون الاسم. فعل الجرس ليأتيك كل جديد.